Yo, what's up, guys? Welcome back to Kuntavelly Live, where we react to music that are not live but lively. Today we have an artist called Lofty, man. Never heard of him. Let's see what he has. You know, you get me, fam. If you're new here, subscribe. Boom. Called Rap Lord. Hey, is he claiming to be the rap god? A rap lord? Let's see. دوك نبدا بيان نكتب قد كلام كامل كادر ومكدد انا كلامي دق لانجي دق الكي تشيل. نا جايز, he might be the rap lord. Can you hear that flow? That fast flow. He has a fast flow. Rap Lord. Yo, listen. دوك نبدا بيان نكتب قد كلام كامل كادر ومكدد انا كلامي دق لانجي دق الكي قد متكدب انا كلامي هيبه موهيبه مهيب لم هدهد مهم مهدب ما منهدر بلا ما ننهدم من هدا ميدي ما مهدد ما لا تهد نهدد ربا يبا دم ولد عنابا. Hey, he's speaking very fast, he's rapping very fast. Please comment down, what is he saying and where is he from? Because he's the rap lord. Ish, can you hear that fast flow? Oh, Eminem, you should watch out. I'm telling you, Eminem, watch out. Watch out for Lofty. بابا ولفنا الغربة مسخورنا وخاضلنا البلا بلا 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 بنا وضرافة ورطابة تتبلع علينا تتربى ضربة على ضربة كل مرة تبرى تطرى وتطلع برا بكري سمونا الفلاقة من صفيف القلمة الخراطة واليوم كي جبدنا الفنادة هم قالوا علينا خلاطة وقفنا ضد المخططة تخيطوا الخطة بالخطابة تغرقوا الغاشي في الخطاطة زطلة غبرة كل خباطة رجعوا الشبيبة مخماطة مدى بيهم تخدي البوليتيك تلمع عينا ملينا ولينا كنا بولي مولينا لولينا. I like the flow, man. Also, the language is sweet to listen. Molina. Very good. نحكي على تكنيك لي ديكليك لي بيك لي ريك ولا لي ريبليك لي كيب لاكليك ولا على البوبليك لي بيت ريتميك ولا لي بريك بيت. رب تاع واحد مهبول رب ديما اونكاجي وملاحشي او ديما مكاجي او راجي او ديما ساجي واجي تفاجي على الغاشي. هذا يا رب فو راب لود رب تاع واحد مهبول رب ديما اونكاجي وملاحشي او ديما مكاجي او راجي او ديما ساجي واجي تفاجي على الغاشي. رولي من بكري كنقولوا عليا حنكولي كنقولوا بلي هاوي بريكولي وكلماتو كل كوبي كولي كنا بانو كبري تقول في كوري بلا ديكتاتور كيما لاكوري وانا ديما من الكاب كانافيرال كلامي ديكوني ديكولي راب كروني يعني قلتها بكري كاش ياك غنايا بلا ميساج كي شغل فوتو بلا الفلاش كي شغل. Man, I wish I could understand what he's saying. He seems like he's spitting bars on bars, man. Hey, I wish I could understand. Please translate for me in the comment section down below. الجندي بلا لي كلاش ولا جيجي البلاد وكلي بلاش كي شغل دحمان بلا الحراش ولا غنزن روزز بلا سلاش يعني بينما تصلحش كل كلمة جي معاها كلمة كي شغل نقول لك قصتي تقول لي جميلة ومعاها العلمة معلوم العلة لي عنا وعلى العمومة عند العامة نعطيكم معلومة عنها معايا دير ثقافة. Slow down. You're taking me so fast, man. Slow down. عما كي نقول لك الانبياء تقول لي الشام وبلاد فارس كي نقول لك الانبياء تقول لي بولز ولي لي كارز نقول لك يا سيد انبياء. What does it mean NBA? What is he referring to NBA? That's the only thing I've heard, man. لي ويلرز كاليفورنيا ليزي جيرلز وكي نقول لك الروك تقول لي ستونز ولي بيتلز كل حاجة عنوانها بارز من روم لومبير دي بارز الحقد ديما يتبارز والحق لازم له فارس الحقرة راهي كي تتمارس تتحايد ولا تتحاوز تحبك حازم وحابس ما نسمع به تزيد تتحمس. أني مواطن لي باطيكم باطي الظلم ولا الباطل مشني باطل جا من باطل حتى نبدل ما هو باطل ماضي ناضل باطل نهدر قلبي نابض للمناظر هما مرضى ولا ومربر باردين باردو في المنابر درك راني ناظر ونحاضر نحاول نكون حاضر. Hey, is he rapping fast the old song? Ish. Also the beat is also good. Big ups to the producer, man. He's rapping, the flow is fast rap up to the end. That is some type of talent, man.
نحضر ونحضر حايب نحارب ونحاذر ومن لحمي حبري ينحادر وانت راك حامل محايل في حياتك حال ما راك حايب بصح محرك تتحايل على ديكا فيا راك حايل هذا يا ربو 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 تاع واحد مهبول ربو ديما اونكاجي وملحشي او ديما مكاشي او راجي او ديما ساجي باجي فاجي على الخاشي رابو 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 I like the chorus. It's so catchy. Rap boom, rap boom. هذا يا رب دو رب فو رب كو رب هو رب فو رب تاع واحد مهبول رب ديما انكاجي وملحشي او ديما مكاشي او راجي او ديما ساجي واجي تفاجي عالغاشي الغنى حلال ولا حرام انا ما نفتي ما نحاسب كان وش قال ابن تيمية وكان وش قال ابن حزم القضية كي تحزم كل واحد بقناعته الم... So is this the slow flow? You know, now he has switched to the slow flow, but the slow flow is not a slow flow. It is still a fast slow flow. You get me, fam? It is not that slow. That's what I mean. It's not that slow. مهم الدين مبني على خمسة ولازم نحافظوا على قواعده ما تكونش كيما دوك اللي قعدوا في شوكة متشدين والشارع شيع ومشبع بشباب مشردين الكاشي شر كبيرة والشراب كشغلة وبيرة والجنة مجروا بحياته شعلت كي تشنوا بيلة الدير وش الدير تنصح تصلح وتقول Now we are back to the fast flow. We have been taken like a roller coaster. Now we have moved from the slow, now we are going fast, man. صح بصح الناس راح تقصح يقولوا انت لي ما تصلح اسمع صوتك راح يتسطع تصبح انسان قاسي ومنسي عاصي ومرزي بسي بسي تخطي راسي ونفسي نفسي راح يقولوا بطار راح يقولوا غطار راح يقولوا هطار راح يقولوا حقار راح يقولوا تروطار وعقب الرادار دوك يجيبوا الكبران يهبطوا المطار راح يقولوا خربها وهردها هددها دمها وندبها حبي لهبها ويتهنى يحكي على همها ويتهمنا كيما انا قالوا عليا راه فورا ومورا ويموت راه ويكسر لي طابو ايش ناو ذي هاز جون تو فاست It's like I'm playing the video in a 2x speed. But it is normal. But it's like I'm playing fast speed, the 2x. Man, he's so fast. قالوا عليا راهو يدور راهو يبور راهو يذوب راهو اليوم كلماتو طابو قالوا خايب خاين ضربو كفنو دفنو حفرو طرابو قف الطابور قف في طالبو فرطو طردو طردو فض كيما خايرين طابو كان يقولوا حقروه كان يقولوا حرقوه كان يقولوا حرقوه كان يقولوا حرقوه كان يقولوا حقروه كان يقولوا حدروه كان يقولوا حاربوه كان يقولوا معول بالعاني على العامي عاير المعالم بعمايلو ربح غير دعاوي عاني من معاه رب العالي هذا يا رب دو رب فو رب قول رب قول رب قول رب تاع واحد مهبول رب ديما اونكاجي وملحشي وديما مكاشي وراجي او ديما ساجي واجي تفاجي على الغاشي هذا رابو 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 تاع واحد مهبول رب ديما اونكاجي وملحشي وديما مكاشي وراجي او ديما ساجي واجي تفاجي على الغاشي Rap Lord, man. Hey, that song. I've never heard something like that, man. Hey, Eminem, you should watch out, man. So, guys, you have reached the end of our reaction. So, that song out of a 10, man, I'm giving it a 9.8. Even though I did not understand, man, that is some type of talent. Rapping fast the old song, man. That is talent, man. So, guys, please comment down. What the song was about so that I can know. I know it's about Rap Lord, but what about what? What was being sung in the song? You get me, fam? So if you're new here, don't forget to subscribe, like, comment, share. You know what? It's free. Rap ooh, rap ooh, rap ooh, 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 ooh.